معروف بزنس مین ملک غضنفر کھوکر کے صاحبزادے ملک ماز کھوکر کی دعوت ولیمہ میں پاکستان تحریک انصاف صوبائی وزیر پنجاب ملک ارشد کھوکر، ملک مدثر کھوکر، الحاج شیخ روحیل اصغر، ایم این اے حاجی رحمت، سابق چیئرمین یو سی لدھڑ، چودھری علی حمزہ جٹ، ملک سہیل ایوان، نعیم شہزاد بھٹی، چودھری شفاقت ایڈوکیٹ، میاں شہزاد غفور، حاجی نیاز پلروان، ڈاکٹر اویس برکی، چودھری عابد ڈوگرا، ملک نذیر انسپیکٹر پنجاب پولیس، فیاض صندر، محمد الیاس، بیرسٹر محمد طلحہ کھوکر، دانیال کھوکر، ملک شہزاد ایوان بنگالی، حاجی شفاقت ہڈیارہ، احسان بات، ملک عمران ایوان ڈیرا چاہل، سلطان گولڈن، چودھری عمر یوسف، کرنل حافظ محمد ریاض، کیپٹن ملک شیروز، بیرسٹر ڈاکٹر محمد افضل خان، چودھری رانا اشفاق، میجر محمد حنیف، چودھری بودی پہلوان، حاجی اعظم ڈوگرا، اسد بھٹی ایڈوکیٹ، سابق ضلع ناظم قصور محمد، ملک عمران نول، پروفیسر رانا محمد اجمل، چودھری سرور ببو پہلوان، اسلم بھٹی ایڈوکیٹ، میاں جہانگیر ایڈوکیٹ، چودھری ندیم آٹو پارٹس والے، مودب ذوالفقارو، دیگر معززین و سیاسی و سماجی شخصیات نے شرکت کی۔ اویس خان، مشرق ٹی وی، لاہور۔